کیہاں ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨاں۔ او تیرا ݙوجھا ساہ متاں نہ آوے، نہ رب دی یاد بھلا سڄݨاں۔ وے کیہاں ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨاں۔ وے توں دل دنیا نال لا ٻیٹھیں، ہو کے غافل موت بھلا ٻیٹھیں۔ او توں دل دنیا نال لا ٻیٹھیں، ہو کے غافل موت بھلا ٻیٹھیں۔ وے ذرا سوچ تاں سہی اس دنیا نے، او ذرا سوچ تاں سہی اس دنیا نے، وے کیتی کس دے نال وفا سڄݨاں۔ او تیرا ݙوجھا ساہ متاں نہ آوے، نہ رب دی یاد بھلا سڄݨاں۔ وے جیڑھے جڳ دے خان سدا ڳئے نے، او وی نال تاں کجھ نہ چا ڳئے نے۔ واہ سئیں واہ، واہ سوہݨا واہ۔ پوری زمین دے چار بادشاہ گزرن، علاقے دے سردار ڈھیر، بستی دے وݙیرے ڈھیر، تے علاقے دے سردار ڈھیر، ملکیں دے بادشاہ وی ڈھیر، لیکن پوری زمین دے بادشاہ کل چار گزرن۔ کتنا؟ چار۔ ݙو غیر مسلم تے ݙو مسلمان۔ ݙو غیر مسلم کیڑھے؟ نمرود تے فرعون، اے کافر ہن۔ تے مسلمان کون؟ حضرت سلیمان علیہ السلام تے حضرت ذوالقرنین۔ ذوالقرنین ناں ہا، سکندر دا لقب ہا، سکندر بادشاہ۔ جیلے فوت تھیوݨ لڳا تے وݙے بیٹے کوں سݙیندے، وے میݙا پترا، میݙی وصیت لکھ۔ جی ابا جان، کیا وصیت ہے؟ فرمایا، جیلے میں فوت تھیواں، میکوں غسل ݙیویں، جیلے میکوں کفناویں، جیلے میݙے کفن بند کریں، میݙے ہتھ ݙوہیں ٻاہر کڈھ سٹیں۔ آہدے عرض کریندے، ابا جان، ایویں ݙٹھا تاں کینسے، کفن دے وچ ہتھ ہوندن، اتوں بند ٻدھا ہویا ہوندے۔ تساں ݙٹھے کہ نہیں؟ اساں دا گھوٹ جیلے کھارے چڑھدا پیا ہوندے تے میراثی جیلے کھڑکا ݙیندے، ہے نا، ہوں ویلے تاں اساں سارے کٹھے تھی ویندوں تے اسی گھوٹ کپڑے پیندا پئے۔ بھئی ایہی گھوٹ ہے جیڑھا ویندا پئے قبر ݙو، اے وی گھوٹ ہے، ذرا ہیندے وچ شامل تھی، اتھاں تیکوں ثواب تھیوے نہ تھیوے، جیلے اتھاں ہوسیں۔ سوہݨے نبی سئیں فرمائے، جیڑھا کفن وچ تے دفن وچ رل ویسے، کئی مسلمان دے کفن دفن وچ شامل تھیسے، اوکوں اجر و ثواب ملسے۔ تے فرمایا جی، ہتھ جیڑھے او تاں ٻاہر کائنی ہوندے، اندر ہی اندر ہوندے۔ آپ نے فرمایا، توں ٻاہر کڈھیں، میں سبق ݙیوݨے۔ سئیں راز تاں کھولو۔ فرمایا، پوری زمین دا بادشاہ ہاں، میں پوری زمین دی بادشاہی کیتی ہے۔ میں آوݨ والے قیامت تک والے لوگیں کوں سبق ݙیوݨے جو لوگو ݙیکھو، پوری زمین دی ملکیت ہے میں کنے، اللہ نے ݙتی ہے، پر جیلے ویندا پیاں ہتھوں خالی پیا وینداں، ہتھ خالی ہن۔ او جیڑھے جڳ دے خان سݙا ڳئے نے، او وی نال تاں کجھ نہ چا ڳئے نے۔ او جنہاں کپڑیاں وچ ساہ مکݨے نے، او وی لیسن یار لہا سڄݨاں۔